دا اهل سنت یو عظیمه اداره دا کل جامعه امین یا قادر یادا کل جامعه امین یا قادر یادا دا اهل سنت یو عظیمه اداره دا کل جامعه امین یا قادر یادا کل جامعه امین یا قادر یادا د دینا علوم درنا خوریږي ډیر تشناګان پیسې رابېږي ډیر تشناګان پیسې رابېږي ډیر تشناګان پیسې رابېږي د عمر زو په سر زمين باندې پراته دا کول جامعه امين يا قادر يا وای وای کول جامعه امين يا قادر يا دا د اهل سنت یو عظیمه اداره دا کول جامعه امين يا قادر يا دا کول جامعه امين يا قادر يا دا وای دا محمد امين بابا جي خوا دا سمونوره فزاده سمونوره فزاده سمونوره فزاده سمونوره فزاده دزړه سکون او اطمینان خوې خاصه دا کول جامعه امين يا قادر يا دا کول جامعه امين يا قادر يا دا دا اهل سنت یو عظیمه اداره دا کول جامعه امين يا قادر يا وي کول جامعه امين يا قادر يا دا وي ټول استادان دي ګلونا دیدا تقوا او علم غرونا دیدا تقوا او علم غرونا دیدا تقوا او علم غرونا وای هم په جدید سہولیات او راستا دا کول جامعه امين يا قادر يا وای کول جامعه امين يا قادر يا دا وای ډیر طالبان دی د مستقبل خستا ګلان دی د مستقبل خستا ګلان دی د مستقبل خستا ګلان دی درس تدریس مناظری په کورس خستا دا کول جامعه امين يا قادر يا دا کول جامعه امين يا قادر يا دا وای دا عقیده دفاع در خای وای همیش د حق پلار دی بیای همیش د حق پلار دی بیای همیش د حق پلار دی بیای دا اعلی حضرت دا افکار او آینه دا کول جامعه امين يا قادر يا دا کول جامعه امين يا قادر يا دا دا اهل سنت دا اهل سنت یو عظیمه اداره دا کول جامعه امين يا قادر يا دا کول جامعه امين يا قادر يا دا وای خواکي زلفان دا حضور دی ټولې لمحې دا سرور دی ټولې لمحې دا سرور دی ټولې لمحې دا سرور دی امين سه مدرسه د فیس چینه دا کول جامعه امين يا قادر يا دا کول جامعه امين يا قادر يا دا دا اهل سنت یو عظیمه اداره دا کول جامعه امين يا قادر يا دا کول جامعه امين يا قادر يا دا وای حسيبا قربان معلومي
تعداد ورز پر زیاتی گے تعداد ورز پر زیاتی گے تعداد ورز پر زیاتی گے اولیاء دا نظر دا سمر دا کل جامع امین یا قادر یا دا کل جامع امین یا قادر یا دا اہل سنت یو عظیم ادار دا کل جامع امین یا قادر یا دا کل جامع امین یا قادر یا دا کل جامع امین یا قادر یا دا